زي تقرأ سري ميديا يو زيناتات ساعة انه بفلما ارأس تزينا دياسبورا تقارو لعولت انقاق خقبرو يقبع تباهيلوم انتا الدوغلع بقنئي تلعلا بعالقزا بمسار قتلاتهم تقرأي أبا سلست بوليتيكو أسلالفا آتي الله تباهيلوم علم لخاوي تكالي تحلقي غازيت انياتات سي بي جي تقرأي بعفنان كلكلان دمسي أبا متحساسب بركي كمزلا قليتهم أرم 7 مسارات صمدويا تباهيلام نمربب علشا غوغل زودادر حدش بروزر تجميرو نرومي نايجو من كالوتن زيناتات حزنا قريبنا لنا لايك بمبارك الجمرو خبرون تحتنا حديثنا لنا بقنئي تلعلا بعال قزا بمسارك أتيلام كاباي وصعينا بكالي سبيتي يخيدي لا زترات بقنئي تلعلا نبعال قزا بمسارك قراريس أزقة للسبيتي أبا تحت قطر حق وعلام أبا مبرع قجام زوا من محدار أبا دبر إلياس ورد حدك أبلي تكمتي 11 شمونتن عام تمرت ليتيا نبعال قزا أتيلاتهم تي وانجل دحر مفتساما أبا منبر قزا أحديرا دحر معال تكمتي 10 شمونتن عام تمرت نتاسكرين كاب قزኦም 100 متر أكباب رحيقا زدر بيتون تتخون نايت خوابي محبرسب نبوليس بزهب حبريتا بوليس نابتبوتا كبزبت حتى قليتهم ويزورو يزنا واقو ناي حدا ودع بوزخونا أتو موني أنتنه بناي كنات منفس تلاعلا كمز قتلتو نبوليس قالا هيبالام تقرأي بسلسة بوليتيكا واسلالفا آتي الله تباهلو واسلالفانا مس إرترا نكبر أسلالفانا مس إثيوبيا نكبر أسلالفانا مس كلت يوم أي نكبرن بناي وعلنا نخيد زبل مكففال بوليتيكا ومحبرسة تقرأي كفافي الواير كبزة تباهلو وينم أسلالفانا مس إثيوبيا نكبر زبزحوهم أكالات ما أبدي سابا مدرخ أدى اليوم تباهلو هذا تقرأي سي كنا اللي علت الناس إرترا غميات العلا بسمعيت بقى هاجر أنا تقرأي مخان أيدلن ويكعتا تقرأي النت حيزة قصل أيدلن تقرأي تسأبي ولخون وهد من النت بالله تقرأي بتعمي diversified لخون ندام حدا جيزي أنا تايلا يمس حفي جليس أيو هيلي complicated hybrid identity للو محبرسة تهالي تقرأي نا تقرأي حزبي تو مرحة حوحات بسنكنا مريح نتوركتهم زمسوا جنوسايد وكينات زفتر اللي بسلا كاو تبقي سنبر كرمي بزع هاجرنت حسيويه وسميعيه فلتن سلازي بينه حسابنا نزمنات نشح زمنات زتوحد سب زتوحد محبرسب بيناي ناي حكمنا دينا سرجين غيرنا خنفلاليو نخل بتاع مزخبد ነገር ማለት ነው እንደحرው ኢትዮጵያ ለአኻለ ይደል መንፈስ ወይ ለይደል ስፔሻሊቲ ኢሊት እንደحر ተፈጥሩ ግዴታ አይገንዘል ምንም ለጠራጥር ያው ነው ስለዚህ ዓለምና ወሓደክ መጽና በለ individualistic ዝኾነ ተውት ሕዝኻ ክግንጸል ማለት by the way it was a plan B ኤርትራ መጀመሪያ አንጨብጭብኻ መፍቃድ ባርነት ለነጻነት ይልኻ ማሃብ حزل زحشنا ዝብል መሰሉ እዩ ሃገርነት علم لخاويت كالتحلقي غازيت انياتات سي بي جي تقرأي بعفنان كلكلان دمسي أبا متحساسب برك كمزلا قليتهم سي بي جي أبا زوطو حدش يتصبصب أبا قداي تقرأي مسناي ميديا نس أن تتحيزو زي صرحو سفيحاتتا بوزحات الزعبات تتقيسلهم نبرك الزولو أبا تقرأي زلو غازيت انياتات حويسو استفلالي صوب أزراريبو مسلتات كاتيتو بزرزر علاو غيرلهم بفلايا بكتما عدو قدام أبلع الغازيت انياتاتن سمويان تي بي اس تي بي إزباط حكتران أبا كتما خصوم زقات أما أسرتي أبا سمين معراب أبا غازيت انياتات تيغراي تي في زقات أما أسرتي نتكال ميديا تي بي ام زباط حو مهسيتي أبا العلي اف ام مغلب بعطوات تحقيزو استفت أما علوى ميديا بزرزر السناديو أقرب لهم بفلاي دما ببركي أبا مريح نزلو كما بوليسي عافنا ميديا زيرو تولورانس بزول ممرحي كم زورد حويسو تقرأي بعفنان كلكلان دمس حزبي أبا متحساس بركي كم زلا أغميتهم دياسبورا تقارو لعلت نقاق خقبرو تصاوعت قريبو ازي كاب بيراو بانك زركب تغتا تالي نازر غمنا يحبريتا كما زملاخدهم
أبوطا عد زلهم تقارون أبوش تعدين ببيت زبيبخون استفلا لي مخنيات قرشي بزي حقاو من قد نتلوخ سبات بيراو بانك حدش متحساس سبوتي صلو زلو جنزبنا تبليعنا كيتبلوت انك أغبورو كبلغو يليسولنا أبلغلي حوالا بلاك ماركت ماني لاوندرينج زسرحو والكاسبات يخون تكالات كاب مقادة جميرون اي مأسر تسقمتي بسفحو كمز جمر علاو غيرو من كساس كمز جمر قالي تقولنا أبو حمورا زلو أمرارها أبو مدرخو على كونيرل دمك أزودو سلعلو حسابات زحازة فيديوات يوم حزوان انتقونا شرحي دمك أزودو شاتو دملو نيغتصر الله تباهلوم ከየትኛውም ኢትዮጵያ የተወጣጣ ማህበረሰብ የሚኖርበት አካባቢ ነው። እንደ ማንኛውም ሰው የሚታይ ካለ ንጹህ የሆነ ሰው ኢትዮጵያዊ ነው ይኖራል። ትናንት ፖለቲከኛ የነበረ በወንጀል የተሳተፈ አርዶን የሄደ አካል ግን አይመጣም፣ ሰራዊቱም አይመጣም። ከዚህ ተነስተን ተፈናቃዩ ይመለሳል ወይ ብለን ደግሞ ጥያቄ መጠየቅ አለብን። ህወሓት ፈቃደኛ ነው? ቅድም ስትሉት ነበር። ህወሓት ንጹህ ተፈናቃይ ይግባ ቢል ያስገባ? ህወሓት የሚፈልገው ታላቋን ትግራይ መመስረት ነው። መንግስት ሁኜ የራሴን የቻል አገር መሆን አለብኝ ሲተነሰስም አሁንም ያለበት እሳቢ መስተካከል ያለበት ህወሓት ተበታትኗል፣ እንደዚህ ብሏል፣ ይሄ መሬት አለ፣ እንደዚህ ሐራ መሬት ሄደ የሚለው አያስኬድም። علاو زيكونا ميدياتات زقدفن أرم 7 ملكي تنزهب وحبريتا نركب شعبيان حقوحات نزاقل له يتبهيلهم ناشنال ER انترس تبالت ميديا هقدفن أرم 7 نا4 هورحي وتادرات شعبيا كمزة سلط أنومن قد محزونا بكوينا السودان أرم 7 كمستساتفتن قليت تعافن هقدف زغنت ميديا وستيغا أرم 7 مسارت صمدو يا كتب القليت أرم 7 ونا بوان كوينا تقرأي مكيناتات الناك لزر مسلي واتلهم برهانو جلان أبي أحمد أستمامي مكلاكي أزبلو أبي كل محراكم حزم يرقف اللو تبايلهم أدو ولادكي قوات يزبل أحد أبو قسمين ولو تساتف سراويت إثيوبيا وطيوم እናቴ ላክሹ ልጅሽን እንዳትጠብቂ ማንንም የቀረ የለም ሁሉም አልቋል ቀባሪ የለው ሬሶ አብጦ ሁሉም አልቋል የላካችሁት ሙሳ በዚህ ደግሞ ፍለፊታችን ተረሽኗል አባ ገነን መንግስቱ ነው ሁለት ልጆችን ፍለፊታችን ኮነረር አበባው ወይም አየነው የሚባለው ሻምበል ጌትነት በቀለ ሰው ረሽኖብናል የኛው ሰራዊት ውጊያ አውቆ ነው ሊያስጨርሳችሁ ንውጡ ያለኑን ሰዎች ብር ተከፍሎት ነው ብሎ ክፍለ ጦሩ ፍለፊት ሰራዊቱ በተሰበሰበበት ደም የማያቀጻን የዶሮ ደም የማያቀጻን ፍለፊት ረሽኗቸዋል የጉጂ ልጆች ናቸው ልጆቹ እኛው ነን የቀበርናቸው ፍለፊታችን የረሸናቸው እስከዚህ ድረስ ነበር ምን በላው አተን ማሽን ላይ የበላን የተዋጋ ነው ምን በላው ራሱ አጥቶ አገዳ ማሽን ላይ የበላ የሚበላው አጥቷል ህዝብ እየዘረፈ ነው ተፍረክርኳል ህፃን ናቸው የ10 አመት ህፃን የ9 አመት ይላል ያብይን ወታደር ገብታችሁ እውነተኛ ሚዲያ ካለ እሳት ወያኔ ድምጽ ይያልክ ስትጎለጉል እስቲ አሁን ያብይን ጉዳው በደቡብ ወሎ መተናዘግብ እውነተኛ ሚዲያ ካለ ደቡብ ወሎ ላይ ተራራ ላይ ሬዛ ቁጥር የህፃናት ሬዛ ናይ ዓፋር ቀይሕ ባሕሪ ወደብ ዓሰብን ቀይሕ ባሕር ንኸምልስ ሰራዊታት ሰልጢኑ ከም ዘመረቐ አፍሊጦም በተመሳሳሊ ዜና ሓይልታት ምክልኻል ኤርትራ ናብ ደቡባዊ ምብራቕ ደንከል ግንባር ቡሬ መካናይዝድ ኣዋፊሮም ካብ ወደባዊት ከተማ ዓሰብ ክሳብ ደቡብ ኤርትራን ኢትዮጵያን 71 ኪሎ ሜትር ርሒቑ ኣብ ዝርከብ ግንባር ቡሬ ተወሳኺ ዓቕሚ ሰብን ኣሃዱታት ከቢድ ብረትን ወሲኹሎም سريلانكا بشوعات حدار 2024 أقوطاطرا فرنجينا بجزءاتها ومايات إرترا
ጥሒሰን ብምእታው ብሓይሊ ባሕሪ ኤርትራ ካብ ዝተሓዛ 3 መራኸቢ ዝነበሩ 6 ዜጋታታ ንምፍታሕ ዝገበረቶ ጻዕሪ ከም ዘይሰመረላ ዛይላንድ ዝተባሃለ ማዕኸን ዜና ሓቢሩ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ስሪላንካ ዜጋታቱን ምፍታሕ ምስ ዝተፈላለዩ ኣካላት መንግስቲ ኤርትራን ኤምባሲታትን ጻዕርታት ይገብር ከም ዘሎን ካብ ማሕበር ባሕረኛታት ኤርትራ ዝተረኸበ ሓበሬታ የረድእ እቶም ስሪላንካውያን ሰራሕተኛታት ናይቲ ካስፒያን ቪፒ ዝተባሃለ ኩባንያ ኣዘርባይጃን ኮይኖም ምስቶም 18 ኣዘርባይጃውያን ተኣሲሮም ዝነበሩ ምዃኖም እዩ ዝግለጽ ማዕኸናት ዜና ኣዘርባይጃን እቶም 18 ዜጋታት ናይቲ ሃገር ኣብ መንጎ ክልቲኦም መንግስታት ድሕሪ ዝተኻየደ ነዊሕ ግዜ ዝወሰደ ርክብ ተለቒቖም ናብ ዓዶም ከም ዝተመለሱ ኣብ መወዳእታ መጋቢት ገሊፀን ነይረን ፕሬዚደንት እታ ሃገር ኢልሃም ኦሎይቭ ብዝሃቦ መምርሒ ከም ዝተፈትሑ እውን እተን ማዕኸናት ዜና ወሲኸነ ገሊፀን እዞም ከይተፈትሑ ተሪፎም ዘለዉ ባሕረኛታት እቶም 5 ኣቐዲሞም ኣባላት ሓይሊ ባሕሪ ስሪላንካ ዝነበሩ ኮይኖም እቲ ሓደ ድማ በሰራዊት ዘገልገለ ምዃኑ እዩ ዝንገረሎም ስሪላንካ ነቶም ብልክዕ ኣብ ምንታይ ከም ዘለዉ ዘይፍለጡ ዜጋታታ ንምፍታሕ ብኢንተርኔት ዘጠቓለለ ሓያሎ ርክብ እኳ እንተካየደት ፍረ ክትረኽበሉ ከም ዘይከኣለትን ክሳብ ሕዚ ነቶም 6 ዜጋታታ ክተውፆም ከም ዘይከኣለትን ገሊጻ ኣብ መንጎ መራሕቲ ኣሜሪካን ሩስያን ክግበር ተሓሲቡ ዝነበረ ርክብ ተሰሪዙ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ሩስያዊ መዘነው ቭላድሚር ፑቲንን ብዛዕባ ኩናት ዩክሬን ንምዝራብ ኣብ ርእሰ ከተማ ቡዳፔስት ሃንጋሪ ክራኸቡ ውጥን ከም ዝነበሮም ኣፍሊጦም ነይሮም እዮም እንተኾነ ግን ኣብ መንጎ ክልቲኦም ወገናት ዘሎ ፍልልይ ክጸብብ ብዘይምኽኣሉ ግዚኡ كتف كما زيدلي ترامب قالت زي كم زي لنكولو موسكو قبل كيف بزكايرتو حدش دبدب بوحدو شوعات سبات كم استقتلو سب مزي حبيرم أب موداتها نمربب علشا جوجل زورادر حدش براوزر تجميرهم تي وناني chat GPT زغنة تكال open AI زوتو حدش براوزر بكينتاو بالحي مالتون artificial intelligence سرحيوم تتمال سولس نفلم أوانا بقبرزو على أطلس تبهال براوزر مثل chat GPT تاساسر مخانو حلاف نايت تكال سام ألتمان قلت لهم تكال جوجل زونو براوزر كروم أبا علم زوز حسابات زوتك أمولو مخانو زفلتيوم خبركم تفتحت لنا عزنا يوم زينات نزم تفتحت لكم أمي مصر نيرون مكتالكم أمسكنا سلام نهزب تقرأي سلام نخلو الدساب